مساء الخير. بونجور ا توس، عسلامة، مرحبا بكم في قناتي انو فورنو. اليوم جيتكم بوصفة رائعة خفيفة idéale pour le goûter، هايلة pour les enfants, pour les grands, pour tout le monde. Voilà, donc راح نديرو اليوم un cake avec du chocolat et des oranges, du jus d'orange. Donc ce sera le cake orange chocolat, voilà, cake البرتقال والشوكولاتة. Donc le mariage entre le chocolat ou le برتقال، يعني المزيج ما بين الشوكولا والبرتقال، c'est vraiment excellent، هايل، très très bon. Voilà, donc باش نسحقوا بهذه الكيكة، هي نسحقوا قبل كل شيء 3 عظمات 3 œufs، donc 3 œufs moyens، 3 بيضات. نستحقوا كاس هذا نكيل به كلش. الكاس هذا تاعي يهز لي 150 مليلتر ولا 150 غرام. donc avec ce verre ce sera le verre mesure. نكيل به، je vais mesurer avec tous les éléments. donc نكيل به السكر، نكيل به الزيت، ونكيل به le jus d'orange، ونكيل به la farine. donc نعاود 3 عظمات، 150 غرام سكر، 150 مليلتر زيت، 150 مليلتر عصير البرتقال جو دورانج. نستحقوا 2 مغارف صغار تاع لا كونفيتور. انا ديت هنا مربى، ديت هنا كونفيتور دابريكو، مربى المشمش. نستحقوا ما بين 2 كيسان الى 2.5 كيسان تاع لا فارين، ان باكي دو لوفور فيه 15 غرام، سكر فانيي، ونسحق مغرف كبيرة تاع الكاكاو المر، وعندي لهيك 100 غرام تاع الشوكولا ذوبتها، اني قاعد ندوب فيها في الميكرووند. ولهنا عندي مبشور البرتقال، وزدت له شويه فقط مبشور الليمون باسكو انا نحب لو ميلانج تاع هاد المواد. نعاود باللغه الفرنسيه ان شاء الله. donc on aura besoin de 3 œufs، 150 grammes de sucre. donc ce verre qui mesure 150 grammes, ça va être le mesure pour tous les aliments. 150 grammes de sucre, 150 millilitres d'huile, 150 millilitres de jus d'orange, 2 cuillères à café de confiture, n'importe quelle confiture, enfin le mieux ce sera confiture d'abricot ou la orange aussi, 2 verres, entre 2 verres et 2,5 de farine, 1 cuillère à soupe de cacao, 100 g de chocolat fondu, un paquet de sucre vanillé et un paquet de levure de 15 g. donc نبداو على بركة الله في طريقة التحضير. أنا نروح نشوف فقط الشوكولا تاعي إذا كان داب ونديرو طريقة التحضير. donc هنا dans un récipient واش رايحين نديرو، نستعملو ou bien le fouet ou bien le batteur électrique. أنا je vais utiliser les deux، نستعملهم في زوز. donc on va casser les œufs. donc on a dit 3 œufs، 3 بيضات، 3 عظمات. les œufs à température ambiante، ونخرجوهم قبل شويه ما نبداو نعملوا لو غاتو. donc هنا les œufs على درجه حراره الغرفه. نزيد لهم 150 غرام قلنا تاع لو سكر، السكر. نديرو سكر فانيي، ونخلطوا شويه كل هذه المكونات حتى تندمج مليح مليح. دونك هنا انا نبدا ديما بلو فوي تاعي، من بعد نروح نديرهم شويه بالباتور، نضربهم شويه بالباتور ونكمل. فوالا انا خلطت مليح لو ميلانج تاعي، لي زو العظامه مع السكر مع السكر فانيي. donc j'ai bien mélangé les œufs, le sucre et le sucre vanillé. je vais rajouter une petite pincée de sel، نحط غير جوست قبصه ملح ونخلط مليح مليح. donc هنا عندنا مزيج ابيض مليح موسو. نزيد الزيت، 150 مليلتر زيت، donc 150 millilitres d'huile. on les rajoute. on va ajouter les zestes، نزيدو
مبشور البرتقال تاعنا ومبشور الليمون شويه فقط مبشور الليمون. دونك لي دو زيت اورانج اي ان بتي بو تاع سيترون. جو في راجوتي نزيد 150 مليلتر تاع عصير البرتقال، 150 مليلتر دو جو d'orange. خلط مليح. Voilà, on mélange bien. C'est vraiment une recette très facile, très rapide. Vraiment vite fait. سهلة مهلة. هنا في هذه المرحلة نجي ونحط 2 ملاعق تاع مربى انا درت هنا ابريكو مربى المشمش، مي تنجموا ديروا مربى البرتقال aussi. Donc là je rajoute les 2 cuillères à café de confiture. Voilà. Et je vais rajouter la farine. نزيدو الفرينة، قلنا 2 كيسان فرينة، نروحو حتى ل 2.5. Donc on va aller de 2 verres de farine jusqu'à 2,5. Bien sûr le verre الكاس اللي كيلنا به المرة الأولى اللي يهز 150 مليلتر. Donc le verre qui mesure 150 millilitres. On va rajouter نزيدو le paquet de levure. Voilà. Vraiment c'est très très facile à faire, hein. ساهل ماهل فيسع. هذا واش نحوسو حنا تاني بوغ الفطور تاع الصباح ولا لو غوتي. فوالا نكمل لا فارين تاعي هذه. هنا راني توجور في 2 كيسان، ما زدتش النص. Donc là on est toujours à 2 verres de farine. انا كيلت 2 كيسان. Voilà. Ça dépend de la farine. Il y a une farine qui absorbe bien les liquides, qui a une farine اللي vraiment تتشرب مليح، وكاين farine اللي شويه شويه. انا نظن بلي هنا سي بون، ما نزيدلوش النص باسكو la consistance تاعو مليحه. شوفوا vraiment c'est très très bien. دونك هنا راح نجيب لو مول تاعي. فقط انا حطيت لو فور ابري شوفي 180 دوغري. حطيت المول تاعي يسخن 180 درجه. فقط نوجد لو مول تاعي ونوليو نحطوه فيه ان شاء الله. اذا انا هنا وجدت لو مول تاعي. ها هو عندي ان مولا كيك دهنته بالزبده وحطيت له لا فارين. هنا في هذه المرحله واش نجي ندير؟ نجي نصب جو فيرس مون غاتو، بصح ما نصبوش كامل، نخلي منه شويه باش نحطو فيه هذاك لو كاكاو والشوكولا اللي شفناه من قبل ذوبناه. فوالا. دونك لا جي ليسي ا بو بري ربع هكاك ولا لو تيير تولت الكميه. نزيد شويه هكا. فوالا. في هذه المرحله نجيب الشوكولا تاعي اللي ذوبتها 100 غرام تاع الشوكولا، نحطها على هذا الطرف اللي بقى الاخر هذا اللي خليته. دونك là j'ai mis de côté un tiers pratiquement de la préparation, à laquelle je vais rajouter les 100 g de chocolat fondu et la cuillère de cacao. Voilà, je pense que j'ai mis beaucoup. Voilà, et je mélange bien. Donc là on va bien mélanger. Donc صدقوني جربوا هاد الوصفه، جربوها هايله. لو ميلانج تاع لي زاغروم مع لو شوكولا سورتو لورانج، يعني ça se marie très très bien. على بالنا بلي الشوكولا يمشي مليح مع لورانج، مع لا فريز، مع لا مونط اوسي، النعناع، سي اكسيلون. دونك هنا نجي
في النص هنا في القلب هذا تاع لو مول، ونفرغ فقط تو لو لون هكا، ونفرغ لو ميلانج تاعي comme ça bien au milieu. Voilà. نحاول اني نحي كلش. جو في اسيي دو تو راكلي. فوالا هكا. هنا ونجيب ان كوردون ولا موس سكينه، ونجي ونعمل غير هكا برك اشكال جوست بوغ باش نخلط هكا شويه. فوالا انا نحط الجاتو تاعي يطيب في الفوخ على 180 درجه مئويه لمده ربما 30-35 دقيقه حتى يطيب لي مليح. نحط الموس في النص ونشوف، لكن خرج الموس تاعي شايح تما لو جاتو تاعي طاب. انا نطيب الكيكه تاعي ونوليو ان شاء الله نعته لكم في صحن التقديم. طاب بعد ابوبخي واحد 35 دقيقه، قريب 40 دقيقه هكاك، 35 دقيقه لو جاتو تاعي هاو طاب. شوفوه كيفاش جا، ما شاء الله جا عادي ومليح. شوف كيفاش خفيف، فريمون خفيف. خلاص سي بور سا قلت لكم يعني ما ديروش اكثر من 2 كيسان فرينه باش يقعد ديما خفيف ويجيكم هشيش كيما هكا. انا وهنا واش درت، سخنت فقط شويه كونفيتور تاع مربى المشمش اللي كان عندي، سخنته فقط شويه. نجي هنا بالبانسو وندهن الوجه تاع لو كيك تاعي. يعني تحبوا ديروها تحبوا ما ديروهاش، سي با اوبليجي. مي انا سور لي كيك هكا نحب كان عندكم لا جولي ولا المربى يلغمبلاس، يعني يعوض مليح مليح. نجمو نبدلوه بلا جولي. فوالا دونك انا نعمل له غير هاك. صدقوني والله العظيم لو غو تاع لو جو دورانج، يعني البرتقال مع لو شوكولا، ذوق رائع رائع رائع. فوالا انا نعمل كيما هاك. من بعد طريقه التزيين يعني كل واحد كيفاش يحب يزين. تحبوا تزينوه بشرائح اللوز، تحبوا تزينوه بلانوة كوكو، تحبوا كيما تحبوا. انا جوست نقطع لكم ان بتي مورسو باش تشوفوه كيفاش جا. شوفوا كيفاش يعني والله خفيف خفيف روعه ومازال شويه سخون. وشوفوا الشكل نتاعو كيفاش يجينا كي شغل لا ماربغي، مي الذوق نتاعو يعني كيما الكيكه الرخاميه بريسك، وشي لو غو نتاعو ما بين البرتقال ومازال شويه سخون enfin تياد. فوالا دونك شوفوا لو غاتو تاعي كيفاش جا، رائع خفيف حقيقة والله خفيف روعة. جربوه وإن شاء الله يكون عجبكم ويجي خفيف عليكم. نقول لكم إلى اللقاء. ما تنساوش تشاركوا في القناة نتاعي، ويعني تحطوا تعليق كي تجربوا حاجة، قولوا لي لكن عجبتكم ولا ما عجبتكمش. وإن شاء الله نتلاقاو في فيديو واحدة أخرى، ونتلاقاو إن شاء الله في وصفة واحدة أخرى. Je vous dis au revoir, merci beaucoup et à bientôt.